یا رب محمد و آل محمد، علی محمد و آل محمد، وعجل۔ یا، یا۔ صلوات پڑھو۔ صلی اللہ محمد۔ بیماراں دی شفا یابی واسطے بلند صلوات پڑھو۔ صلی علی محمد و آل محمد۔ امام زمانہ دی آمد تے اکھاں بند کر کے اچی صلوات پڑھو۔ اللہم صلی علی محمد و آل محمد۔ نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ حیدری، یا علی۔ دعا ہے جملہ مومنین مومنات دا۔ پاک زیارت تے ٹر آیا، ہنجوں آیا۔ امام زمانہ اپݨی بارگاہ چ منظور فرماوے۔ بانیان مجلس دا صف ماتم وچھا، نذر نیاز، لنگر طعام، ذاکراں دی پڑھائی، میں حقیر دی ڈیوٹی، شام دے مسافر سݨ منظور فرماوے۔ جیڑھے مومن بے اولاد ہن، اللہ ذکر دا صدقہ جھولیاں آباد کر۔ جیڑھے مومن کوں تکلیف ہے، اللہ شفا ݙے۔ بھائی دی امی کوں تکلیف ہے، مالک ذکر دا صدقہ شفا ݙیوا۔ جتنے مومنین مومنات اس دنیا توں چلے ڳئے، خصوصاً اڄ دی مجلس دے جتنے مومنین مومنات تشریف گھن ہن، انہاں دے جو بزرگ لواحقین چلے ڳئے اور خصوصاً بانیان دے جو بزرگ لواحقین چلے ڳئے، اللہ انہاں دے درجات بلند فرما۔ ساݙی لکھاں دی ہک دعا، ساݙے وارث دا جلد ظہور فرما، اکھیاں کوں زیارت کرا۔ اللہ اس قابل بݨا جو امام زمانہ آکھے نے ساݙے نام لیوائے۔ سارے صلوات پڑھو۔ مسجد نبوی، مدینے دا شہر، سچی دھی دا بابا، منبر تے وعظ بیٹھے فرمائے۔ توجہ ہے؟ کیونکہ ݙو ترے سال ہاشمی صاحب سݙیندا رہیے، میں نہ پہنچ سڳا۔ تے اڄ میں واجب نہیں، اوجب سمجھ کے آیا۔ سارے ولایہ حیدری۔ تے کیونکہ مجالس ڈھیر ہن، وطن ہے، گھر ہے، تے میں ایویں گھنٹہ ݙو پڑھنا چاہنداں، زیادہ نہ پڑھاں۔ یا علی۔ میں آکھیا مسجد نبوی، مدینے دا شہر، سچی دھی دا بابا۔ سچی دھی دا بابا۔ سرکار وعظ فرمیندے بیٹھے ہن منبر تے سئیں، تے سامݨے آئی دوستاں دا مجمع، پیارے اصحابیاں دا مجمع، یاراں دا مجمع، رشتہ داراں دا مجمع، ساراں دا مجمع، امتیاں دا مجمع، کلمہ گو ہن، سارے ایویں سݨدے بیٹھے ہن۔ ہک بدوی سوالی سئیں، اکھیں توں نابینا۔ اکھیں توں بینا۔ سئیں، میں اڳے پہلے آکھی کھڑاں، ہݨ 2 گھنٹے اگر تھوڑن تاں وت ٻیا ݙسو، ودھاؤں۔ جی چاچا، اچھا، مولا خیر کرسی۔ اے کیݙی دی وݙی ہستی آئی کھڑی ہے، قبر حسین دے ہتھ ہے میݙا۔ اے جتھاں آ ونڄن نا، لوک ایݙے کنے ہتھ ٻدھ کے اپیلاں کریندن۔ جتنا تساں ٻولیسو، اتنا حسین دا ذاکر بݨسی۔ سید ہیں، آل رسول ہیں، تے منبر تے کھڑ کے دعا پیا کرینداں، 3 مہینے کولوں پہلے زواری تے ویسو، ہتھ چا کے نعرہ مارو۔ نعرہ حیدری! تیرے وݙے جیویں آباد ہوویں۔ توجہ ہے نا؟ ہک بدوی سوالی، بدوی اکھیں توں نابینا، او ٹر کے سئیݨ دے بابے دے دربار وچ۔ کیونکہ سئیں مجلس حسین ہے، حسین ہر کہیں دا سانجھا پیر ہے، جو حسین منے انسان ہے۔ محسن ہے، انسان ہے، شیعہ سنی دی ڳالھ مڑی ہے کونا۔ سݨیندے، جیڑھے بندے کوں اپݨے گھر ونڄ کے چار دیواری دے اندر پتہ لڳدے جو ایہا میݙی دھی ہے، تے ایہا میݙی بھیݨ ہے، ایہا میݙی ماء ہے، اوندا حسین بادشاہ محسن ہے۔ تیرے وڄڑے جے، بسم اللہ کرو۔ یار، حسین اوندا محسن ہے۔ سمجھ آندی پئی ہے؟ بدوی سوالی اکھیں نابینا، او ٹر کے دربار اچ آیا تے اللہ دے رسول دے قدماں تے ݙوہیں ہتھ رکھے نے، ولا ہتھ ٻنھ کے عرض کیتے، سخی، میں بڑا دور دراز دا مسافر ہاں، دوروں آیاں۔ اے کئی غرضاں ہن، غرضاں ڄاݨدے ہو؟ کئی غرضاں ہن جیڑھیاں ٹور کے گھن آئی ہن۔ تے اڄ میں تہاکوں ݙو جہاناں دی رحمت سمجھ کے پنݨ آیا کھڑاں۔ دو جہاناں دی، ہاں، حیدری، دو جہاناں دی رحمت سمجھ کے پنݨ آیا کھڑاں۔ اے جیکوں میݙے اتھوں مضمون دی سمجھ آسی، ساری مجلس دی آسی۔ مجمع سارا سݨدا ٻیٹھا۔ سوالی دی ڳل مجمع سارا سݨدا ٻیٹھا، کیونکہ انہاں واسطے حکم ہے جو منو، سوچو نہیں، کیونکہ محمد و آل محمد دی ہر ڳالھ دے وچ ہک راز ہوندا ہے۔ ٹھیک ہے، راز ہوندا ہے۔ او ایویں ریت کھلدا ہئی تے اساں توڑیں ڳل آندی ہئی۔ سرکار فرمایا، ݙس کے آہدیں؟ سوالی عرض کیتی، سخی، پہلی غرض سوال میݙا اے، میں پیدل ٹر کے آیاں، میکوں پیاس لڳی کھڑی ہے، کہیں کوں آکھو میکوں پاݨی پلاؤ۔ سوال سݨݨ والا واسطے میں ہزاراں دا مجمع سمجھ کے پڑھدا پیاں، میکوں پیاس لڳی کھڑی ہے، کہیں کوں آکھو پاݨی پلاؤ۔ ݙوجھا سوال میݙا، میݙیاں اکھیں کوئے نہیں، جے تساں آپ چا ݙیو تے اتھائیں تہاݙی مرضی، جے انہوں گھنا ݙیو تہاݙی مرضی۔ حیدری، تساں آپ ݙیو تہاݙی مرضی، انہوں گھنا ݙیو تہاݙی مرضی۔ تریجھا سوال میݙے، میں قرضہ ݙیوݨا۔ قرضہ ڄاݨدے ہو؟ ہݨ تاں کہیں جو نہیں ݙیوݨا۔ سستا جیہاں دور ہے۔ میں قرضہ ݙیوݨا ہے۔ جے تساں اتھائیں آپ چا ݙیو تہاݙی مرضی، جے انہوں گھنا ݙیو تہاݙی مرضی۔ ہائے، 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 ہائے۔ ڳلاں سݨ گھدیاں ترائے، پیاس لڳی کھڑی ہے، اکھیں کوئے نہیں، قرضہ ݙیوݨے، اللہ دے رسول ہی سݨا، مجمع سارے سݨا، چنڳے چنڳے ڄݨا سݨا، چنڳے چنڳے بندہ سݨا، حیدری۔ جیڑھے اڳوں ٻیٹھن انہیں سݨا، جیڑھے او آئے انہیں سݨا۔ ٹھیک ہے، میں پڑھا ہویا کوئے نہ، میں زیرو میٹ ان پڑھ ہاں، تے سݨ کے پکائی وداں، ݙو ترے ڳلاں جیڑھیاں انہاں آئیاں۔ سارے ٻولو حیدری۔ ہک صلوات ہور پڑھ گھنو۔ آؤ سخی۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ توجہ ہے؟ میں بڑا عجیب جیہا مضمون چھیڑا چا سئیں۔ کیڑھی کیڑھی ڳل؟ پہلی پہلی ڳل ہے، میٹنگ انہاں آئی ہے۔ میٹنگ انہاں۔ تے ݙوجھی ڳل ہے، بائی پاس انہاں ہے۔ بائی پاس ڄاݨدے وے؟ میں تاں اشارے چ پڑھدا کھڑاں نا، بائی پاس۔ ٹھیک ہے۔ اللہ دے رسول دے سامݨے ٻہہ کے ہر ڳل سݨدے ہن چا، منیندے ہن چا، جیلے اڳاں ویندے بائی پاس گھندے ہن چا۔ تے تریجھی بابا میر شاہ بڑی نفیس ڳالھ ہے۔ اللہ دے رسول کول جئیں ویلے وی اے مجمع کٹھا ہووے نا، تو آکھے نا، میں تہاݙا نبی ہاں۔ جیڑھے نیڑے ٻیٹھے ہن، او آکھے نا، جی ہاں۔ جیڑھے پچھوں ہوون، او ایں کرن۔ اے سر لݙاوݨ انہاں آیا وے۔ اچھا، ہک ڳالھ ٻی وے، جیڑھا بندہ راضی ٻیٹھا ہووے، او ٻلیندا ہے۔ ایویں راضی جیڑھا ٻیٹھا ہووے، او خوش تھی کے ٻلیندا ہے۔ تے جیڑھا لالا ناراض ٻیٹھا ہووے، اللہ دی قسم، میݙی ذاکری ہو جائیں ہے۔ جیکوں سمجھ آوے، میکوں سݙیندے ہی او ہے۔ سید آہدا، جیکوں سمجھ آوے، میکوں سݨدے ہی او ہے۔ میں تاں پڑھا ہویا جو ہاں کوئے نہ۔ سمجھ آندی پئی ہے؟ تے مجمع آئی او تائیں بندے پچھوں پچھوں ٻیٹھے ہن۔ اللہ دے نبی مجمع دو ݙٹھا تے فرمایا، سوال سݨے وے؟ قریبیاں آکھیا، جی ہا۔ سمجھ آئی ہے؟ تہاݙے وچوں کوئی ہک بندہ ہے جیڑھا ایں سوالی دا ہک سوال پورا کرے؟ تہاݙے وچوں۔ چلو، اڄ ٹائم زیادہ لڳ ڳئی ہے۔ میں پورا تفصیلاً پڑھی ونڄاں قسمت نال۔ تے کیویں اے اللہ دے رسول کولوں اپݨی آل وچوں جݙݨ وی مسجد دے سارے بولے حیدری، وکیل صاحب، اپݨی آل وچوں جݙیں کولوں ہووے نا، کولوں ہووے نا، یا بتول دے بابے دے سڄے پاسے نال کرسی تے ہوندے ہن، یا کھٻے پاسے، یا میری سئیݨ دے بابے دی جھولی اچ، یا سینے نال، یا اتھاں مہر تے ہوندے ہن۔ جیکوں حال سمجھ نہیں ہے، حیدری۔ ہائے، ہائے، ہائے۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ تہاݙے وݙڑے جیون آباد ہو، حالے نیلے ساوے نہیں ہے۔ واہ، واہ۔ او رکھی ٻیٹھن سوزی ذاکراں دے۔ قصیدہ پڑھسن تاں۔ شاہ جی، میں قصیدہ چا پڑھساں۔ سمجھ آئی ہے؟ ڳالھ دی سمجھ آئی ہے؟ اے کیونکہ جیڑھا پڑھݨ والا ذاکر ہوسی، اے ممبر جو ہے، او انوں پچھوں آسی۔ جیڑھا سݨݨ والا سی، او اڳوں ٻاہسی۔ پاک رسول دے جیڑھے دوست ہن، او اڳوں ہوندے ہن۔ حیدری، جیڑھے او آل اچوں ہن، ہائے، ہائے، ہائے۔ او سڄے کھٻے، جھولی سینے نال، مہر تے۔ سئیݨ ٻہوں ݙیوی، امام زمانہ ٻہوں ݙیوی۔ ݙو چار ٻئے اٹھدن تے وت ٹھیک ہے۔ حیدری۔ توجہ ہے نا؟ اے سرکار نے انہاں کوں نہیں آکھیا۔ انہاں کوں، انہاں کوں نہیں آکھیا۔ انہاں کوں۔ تہاݙے چوں کوئی ہے؟ ہر کوئی چپ۔ ہر کوئی چپ۔ ولا چپ۔ جیڑھے پچھوں آئے ڈھیر چپ۔ بالکل چھوٹے ڄݨے ہن جیڑھے چھیکڑ تے ٻاہندے ہن۔ سݨدے ٻیٹھے ہو نا؟ او کیݙی انہاں دی قد شد نہ ہئی۔ بالکل چھوٹے جئے ڄݨے ہن۔ ایویں شمیانے ہیٹھ جو ٻیٹھے ہوون ہا تے سر تلے کرن ہا، اے جا شمیانے نال لڳدی ہے۔ ہاں۔ توجہ ہے نا؟ سرکار انہاں کوں، تہاݙے چوں کوئی بندہ ہے جیڑھا ہک سوال پورا کرے؟ ہر کوئی چپ، بھلا چپ تے چپ۔ ݙو جہاناں دی رحمت کوں ٹھاٹھ ہے۔ جیڑھا سر تے عمامہ ٻدھی ٻیٹھے ہن، میری سئیݨ دے بابے او عمامہ لہا کے ایویں سوالی دے ہتھ رکھے، ایویں، اے ایویں۔ سرکار فرمایا، گھن ونڄ، تیری جیڑھی جیڑھی غرض ہے، ایں نال پوری تھی ویسی۔ حیدری، ایں نال تیری۔ سوالی کون ہئی؟ جیڑھا نابینا ہئی؟ ہیں؟ اڄاں ایندے سئیں ہتھاں تک میری سئیݨ دے بابے دا عمامہ پہنچا ناہی، پیاس پہلے ختم تھی۔ پیاس پہلے ختم۔ ہتھاں تے عمامہ، خوشبو جو گھدی اس، کوشش کیتی اس نا ہتھاں کوں سینے نال لاواں، حالے ایندے سینے تک ایندے ہتھ نین پہنچے، یا اکھیں پہلے مل ڳئیاں۔ سوال یاد ہے نا؟ حیدری، اکھیں پہلے مل ڳئیاں۔ ایویں ݙیہدا کھڑا جیویں میں تہاݙو ݙیکھنا، تساں میݙو ݙیہدے ٻیٹھے ہو۔ سوالی سیاݨا ہئی۔ سیاݨا، انہاں دے در تے آندا اوہو ہے جیڑھا سیاݨا ہووے۔ حیدری۔ ہاں، انہاں دے دروازے تے آندا اوہو ہے جیڑھا سیاݨا ہووے، سمجھدار ہووے۔ اے بس اتھاں ہی خوش تھی ڳئے۔ مجمع اچ بندے آئن، ہک ہک ہرکا مارݨ لڳ ڳئے۔ انہاں آکھے ودے تاں اساں ہی ہاسے، ساݙے روح عمامہ گھنو۔ اے ہک سوالی گھدی ویندے۔ سوالی سیاݨا ہئی۔ اوں ہتھ رکھے میری سئیݨ دے بابے دے قدماں تے، سخی اجازت۔ مولا فرمائے، کینے ویندے ہو؟ گھر وطن ݙے۔ سخی فرمائے، ٹک پو، ٹک پو، سفر کر کے جو ہے ٹک پو۔ میں کہ سخی ٹک نہیں میں سڳدا۔ سائیں، اے اڄاں اے موٹر سائیکل اتھاں کم آئے ہن، چائنا والا مال۔ تے ساݙے علاقے دا ہک ساݙا اپݨا بھرا دوست ہئی، مولا اوندے درجات ہݨ بلند کرے۔ چلا ڳئے، پہلے پہلے ٻاہر مزدوری تے موٹر سائیکل نا، او اتھائیں چلیندا ہئی تے ڈرائیور ہئی، اتھاں جیلے آیا تے جنہاں بنداں ہوراں گھدے انہاں کوں سکھایا اوہی موٹر سائیکل۔ سائیں، موٹر سائیکل اوہی سکھایا۔ اتھاں ہن جو کوئی نہ، کہیں کہیں کول ایویں اوں سکھایا۔ ول اے چائنا والا مال آ ڳئے، پھر لاٹری شروع تھی ڳئی۔ اوں ویلے سائیں 20 روپے مہینہ، 20 روپے مہینہ اے موٹر سائیکل دی سائیں لاٹری سݙیندن، کیشے سݙیندن۔ او سائیں شروع تھی ڳئی تے پہلے پہلے تھݙوں تھݙوں پہلی پہلی ایں دے وچ اوہیں دا نکل پیا 20 روپیاں دا۔ روپے 20 کمیٹی پہلے پہلے اوہیں دا نکل پئے۔ لاٹری کمیٹی ہک شے۔ اوں سائیں میݙے کول پہلے پہلے اوہیں دا نکل پئے کمیٹی چوں سائیں۔ او ولا سائیں، ہا تاں پہلے توں ڈرائیور، تے 20 روپیاں نال موٹر سائیکل نکلے تے آ لڳے اوکوں چلاوݨ، چلدا نہیں۔ جیڑھا ہا ڈرائیور، ٻنہاں کوں سکھاوݨ والے یوہا، چلا نہیں سڳدا۔ او چلا نہیں سڳدا۔ خوشی توں بھئی روپے 20 تے موٹر سائیکل۔ 20 روپیاں نال موٹر سائیکل۔ ایندا تاں ہئی 20 روپیاں نال موٹر سائیکل، تے جیڑھا اندھا ہا جیکوں اکھیں ملیاں ہن۔ ہائے، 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 ہائے۔ حیدری۔ او ٹک پیا ہئی۔ اوں آکھیا اجازت، میݙا دل آہدے ہݨے جیویں اتھاں کھڑاں، ہݨے میں اپݨے شہر ہوواں، اپݨے گھر ہوواں، میں ٹر کے ڳلی ڳلی، کوچہ کوچہ، ہر دروازے تے ونڄ کے کنڈی ہلا کے، میں اپݨے وطن دے لوکاں کوں سݙ کے ݙساواں تے ݙکھاواں، ݙیکھو جو میں منگݨ کتھاں ڳیاں، ملا کیا ہے؟ حیدری، کہیں دے در تے منگݨ ڳیاں، ملا کیا ہے؟ سوالی وی سیاݨا ہئی، بندے میٹنگ والے ہی تکڑے ہن۔ ہݨ نال جو پچھاں رہ ڳئے، میں کیویں پڑھساں؟ سوالی وی سیاݨا ہئی، بندے میٹنگ والے ہی تکڑے ہن۔ سوالی ہاں نال عمامہ لائے، میٹنگ والے اٹھی پئن۔ انہاں آکھے اٹھو، انہاں کے کروں؟ انہاں آکھے ایویں ڳلیاں اچ کھنڈ ونڄو۔ ڳلیاں اچ کھنڈ ونڄو، پچھو اوترے قرضہ چوکھا ݙیوݨا ہے۔ ہائے، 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 ہائے۔ قرضہ چوکھا ݙیوݨا ہے، او ݙیوں تے ولا گھنوں۔ سوالی سیاݨا ہئی۔ پہلے موڑ اچ کوئی بندے ملن، میاں، قرضہ چوکھا ݙیوݨا ہئی۔ سوالی آکھے خیر ہووے۔ انہاں آکھے ݙیندے ہیں، ولا ݙے۔ انہاں آکھے اتھاں کوئی مر ڳیا ہووے۔ ہائے، اتھاں کوئی مر ڳیا ہووے۔ ہݨ ݙیندو، میں نہیں ݙیندا۔ ٻئے موڑ اچ ٻئے ملن۔ انہاں آکھا میاں، ایویں ناراض تھی ڳئے۔ اے ولا ݙے، جتنا قرضہ ݙیندے ہیں۔ اس آکھیا نہیں۔ اے اڳوں تھیندے رہے، او گھر دو بھڄدا رہیا، ہاں نال عمامہ، ٹردا نہیں، دوڑدا ویندا ہئی۔ تے عرب دا ٻہوں وݙا تاجر، جیندا نام ہئی عبداللہ، 300 اٹھ، ہیرے جواہرات دے لݙے ہوئے، نوکر تے غلام نال، آپ ہئی گھوڑے تے سوار، تے پرے توں ݙٹھس کوئی بندہ ہے، سینے نال کوئی شے لئی ودا ہے، جیندے وچوں نور دیاں لائٹاں نکل کے آسمان نال پئیاں ٹکراندیاں ہن۔ بندہ سیاݨا ہئی، سمجھدار ہئی، اتھوں گھوڑا بھڄائے، سامݨے ول آئے، عمامہ سنڄاݨ گھدس، ہݨ میݙے نال رہوݨا ہے، پچھݨا پوندس۔ سائیں، پچھݨا پوندا ہے۔ سیاݨا پچھس، میاں کتھوں گھدا ای؟ اوں آکھیا سوالی بݨ کے ڳیاں۔ سخی عطا کیتے۔ سوال کیڑھے؟ اوں آکھیا ݙو تھائیں ختم، ہکو قرضہ بچدا ہے۔ جلدی پیا کرے نا۔ اوں آکھے قرضہ چوکھا ݙیوݨے۔ اوں آکھے ہݨ قرضے دی ڳالھ نہیں رہی۔ کیا بات۔ ہاں، اوں آکھے میں ہݨ جیڑھی شئی کھڑم، میں ایندی عظمت ݙیکھݨی ہے۔ میں ایندی عزت عظمت ݙیکھݨی ہے۔ او سیاݨا ہئی، عبداللہ دے 100 اٹھ ایویں ہیرے جواہرات دے بھرے لݙے ہوئے، اے گھن ٻہوں ہی وی۔ اوں آکھے قرضہ میݙا ہکے اٹھ دا ہی نہیں، میں جیڑھی شے چائی کھڑاں، میں ایندی عظمت ݙیکھݨی۔ اوں آکھے 200 اٹھ، اوں آکھے یار تیکوں ݙسم، قرضہ میݙا ہکے اٹھ دا ہی نہیں، میں جیڑھی شے چائی کھڑاں، ایندی عظمت ݙیکھݨی ہے۔ عبداللہ دے 300 اٹھ ایویں ہیرے جواہرات دے بھرے ہوئے، اے گھن تے میکوں ݙے۔ ایں ہتھ نال مہار گھدی اس، ایں ہتھ نال سئیݨ دے بابے دا عمامہ جدا کر کے عبداللہ دے ہتھاں تے رکھ کے پچھے پچھے، سائیں، سائیں، اتنی جو اجرت ݙتی وے، کریسو کیا؟ کریسو کیا؟ عبداللہ دے توحید دی قسم، نبوت دی قسم، امامت دی قسم، بغیر سئیݨ دے بابے دے سر دے کہیں کوں سوہݨا نہیں لڳدا۔ حیدری، سوہݨا نہیں لڳدا۔ توں ڄاݨ، تجارت ڄاݨی۔ راز آئی نا۔ توں ڄاݨ، تجارت ڄاݨی، اساں ڄاݨوں تے سئیݨ دے بابے دی غلامی ڄاݨے۔ جیڑھا تاجر ہئی او غلام بݨ ڳئے، جیڑھا سوالی ہئی او تاجر بݨ ڳئے۔ اے نوکراں کوں زاد راہ ݙتس، عمامہ ہاں نال لا کے ٹردا نہیں، دوڑدا آیا۔ سئیݨ دے بابے دے دربار اچ آیا، تاں اڄاں سچی دھی دا بابا اونویں وعظ فرمیندا ٻیٹھا۔ پورے مجمع ݙٹھا، اماں اوہو ہے، چاوݨ آلا ہور ہے۔ ہݨ حال تھک ڳئے ہو یار۔ میں تاں جو تمہید زمین ودا بݨیندا۔ سݨدے ٻیٹھو، عمامہ اوہو، چاوݨ آلا ہور۔ سارے مجمع ݙٹھا، تے ولا ہر کہیں ݙٹھا، تے ولا اونہیں ݙٹھا۔ حیدری، تیݙے جیون، میں تہاکوں ہزاراں دا نہیں، لکھاں دا مجمع سمجھی کھڑاں۔ میں آہدا سارے مجمع ݙٹھا، ولا انہیں ݙٹھا۔ او جیڑھے اتھاں کوں ڳئے ہن، انہیں ݙٹھا۔ عمامہ منبر تے رکھس، قدماں تے ہتھ رکھنے، سخی ہے۔ سئیݨ دے بابے فرمایا، کیوں ولا گھنے؟ کیوں ولا گھنے؟ عبداللہ آہدے، میکوں میݙی دھی دی چادر دی قسم، ٻیا کہیں دے سر سوہݨا نہیں لڳدا۔ مولا فرمائے، اجرت چوکھی ݙتی ہاوی؟ اوں آکھس، 300 اٹھ خالی ہن، باقی میں ہیرے جواہرات دے بھرے ہوئے ہن۔ اوہو عمامہ، 28 صفر، بتول دے بابے دا آخری ٹائم۔ پتر ݙو ہن میݙے نبی دے، ڄاݨدے ہو کتنے؟ ݙو۔ وݙے کوں نانے آکھے امیر، ایݨی آکھے امیر، بابے آکھے امیر، زمانے آکھے امیر، ݙوجھے کوں نانے آکھے غریب۔ ہاں، نانے آکھے غریب، امڑی آکھے غریب، زمانے آکھے غریب، بھیݨی آکھے غریب۔ تھوڑے ٻچڑے جے ہن یار، آباد ہو شالا، تھوڑے ٻچڑے جے ہن۔ جیکوں میݙی ذاکری دی سمجھ آئی ہے نا، او بندہ میں نال سفر کرے۔ وݙے کوں نانے آکھے امیر، بھیݨی سݙے امیر، ماء سݙے امیر، زمانے سݙے امیر، چھوٹے کوں نانے آکھے غریب، بھیݨی سݙے غریب، ماء سݙے غریب، زمانے آکھے غریب۔ اللہ دے رسول، غریب پتر کوں سݙا۔ کیسے لوگ ہن جیڑھے چلے ڳئے ہن تے کیسی ذاکری آئی انہاں دی، اوہدے ترائے ناں چاؤ مومن رو پوندے۔ کیڑھا؟ پہلا نام ہے حسین۔ میرا مظلوم نام ہے حسین دا، مومن دی اکھ وس پو۔ تے ݙوجھا نام وی عالیہ۔ عالیہ دا ناں آسی مومن روسی۔ تریجھا ناں بڑا اوکھے سید، تریجھے دا ناں ہے شام۔ شام کوئی ایسا ظلم دا نام ہے، مومن دی ڈھائی نکل ویندی۔ غریب حسین کوں سݙ کے سئیݨ دے بابے او عمامہ لہا کے اوندے ہتھاں تے رکھا۔ سرکار فرمیندن، اے میݙی امان نیوی۔ امان ڄاݨدے وے؟ اماں نوی، نانا کیکوں ݙیوݨی ہے؟ سرکار فرمیندن، میں ٹرا وینداں، میݙے ٹر ونڄݨ دے بعد اللہ تیکوں پتر ݙیسی۔ جیڑھا ساڳیاں دیاں شکلاں آلا ہوسی، جیندا ناں میں محمد اڄ پیا رکھدا، علی اکبر۔ جݙاں دنیا تے آوے تݙاں نہ بݙاویں، جݙاں ٹرݨ دا ہووے تݙاں نہیں بݙاوݨا۔ نانا کݙاں بݙاوݨا ہے؟ سرکار فرمیندن، جݙاں او 18 سالاں دا کڑیل جوان آوے، اوندی مس لاہندی پئی ہووے، شادی دی موسم ہووے، اوندیاں بھیݨیں کوں تانگھ ہووے اوندے سراں دی، اوں ویلے عمامہ بنھا کے ہر کہیں کوں سݙ کے ݙساویں تے ݙکھاویں۔ لوکاں کوں آکھیں، جئیں میݙا نانا اڳے ݙٹھا ہئی، ولا میݙے پتر کوں ݙیکھے۔ جئیں میں نانے دی زیارت نئی کیتی، میݙے پتر کوں ݙیکھے، میݙا نانا ایویں سوہݨا ہے۔ سویر عمامہ چا کے بھیݨ کولوں آیا، اے میری اماں، اللہ دے نبی دنیا چھوڑی، مولا علی دنیا چھوڑ ڳئے۔ جئیں مسافر دی مجلس تے آئے، 11 شعبان، حسین دے ویڑھے علی اکبر آیا۔ علی اکبر آیا، ہر کوئی خوش، جتنا کہیں منگا اتنا حسین ݙتا، جتنا کہیں منگا اتنا حسین ݙتا، جتنا کہیں منگا اتنا حسین ݙتا۔ بزرگ آہدن، انداز عجیب ہے شبیر دا۔ ایں ہتھ نال سوالی منگݨ آلے دی غرض پوری کیتی ہے تے ݙیہدا صرف بھیݨ ݙو ریہے۔ تریجھے ݙینہہ آ کھڑی بھیݨ، حسین مبارک ہووی، تیݙے ٻچڑے جیون، آباد ہوویں، اللہ آباد۔ ایں ہتھ نال سوالی دی غرض پوری، ݙیہدا بھیݨ ݙو ریہا۔ تریجھے ݙینہہ آئی ہے بھیݨ، حسین مبارک۔ شبیر آکھے خوش ہاں، توں منگ میں ݙیواں، میں خوش ہاں، توں منگ میں ݙیواں۔ بھیݨ آکھے منگاں تاں ݙیسیں؟ شبیر آہدے منگ میں ݙیساں۔ بھیݨ آہدی ہے وت تیکوں جیڑھی شے ڈھیر پیاری ہے اوہا ݙے۔ جیڑھی شے تیکوں ڈھیر پیاری ہے اوہا ݙے۔ میں بڑے اوکھے موڑ تے آ ڳیاں۔ میں ہر مجلس تے نہ پڑھدا، پڑھدا تاں محرم دے ہاں۔ اڄ ہی میݙا دل آ ڳئے، متاں میݙی آخری ہو۔ سݨدے ٻیٹھے ہو نا؟ اے اکبر دے بابے ایویں پردہ دار دو ݙٹھا، جھولی چئی ٻیٹھی پتر، ایویں چا کے اٹھی ہے، میݙو جو ݙیہدے پتر پیارا ای۔ ایویں چا کے شبیر دے ہتھ تے رکھس۔ شبیر علی اکبر کوں چا کے بھیݨ دے ہتھ تے رکھا۔ بھیݨ ایویں چایا، ہاں نال لایا، منہ چما، وت بھرا دو ݙٹھس۔ بھرا دو ݙیکھ کے میری سائݨ فرمایا، حسین، میں تیکوں آکھیا جیڑھی شے تیکوں ڈھیر پیاری ہے، اوہا میکوں ݙے، تیں ݙتے پتر۔ ایندا مقصد ہے اللہ دی پوری کائنات اچ تیکوں ڈھیر پیارا پتر آئی۔ سݨ گھن سیں، بھلا تھیوے تیاں دا۔ جیڑھے سید ٻیٹھے ہو، تیکوں ڈھیر پیارا پتر آئی، اتھائیں حسین رو پئے۔ آکھس نہیں، بھیݨ آہدی کیڑھی شے ڈھیر پیاری آئی؟ شبیر آہدے اللہ دی پوری کائنات اچ جیڑھی شے تیݙے بھرا کوں ڈھیر پیاری ہے، او ہے تیݙا پردہ، او ہے تیݙی چادر، او ہے تیݙا برقع۔ تیݙے برقعے توں بعد تیݙے بھرا کوں جیڑھی شے ڈھیر پیاری ہے، او ہے میݙا علی اکبر ٻچڑا۔ شالا آباد رہو، شالا آباد ہوو، شالا آباد ہوو۔ اللہ دی پوری کائنات اچ جیڑھی شے ڈھیر پیاری، کیونکہ جیڑھا امام 40 سال رات روندے پردہ، جیڑھا پردے غیبت دی رات ٻیٹھا روندے پردہ، پردہ سیداں وݙا پیارا ہئی۔ ایویں چا کے ٹری، شبیر رو پئے۔ بھیݨ آہدی ولا ݙیواں؟ شبیر آہدے نہیں، ولا نہ ݙے، ہک امان میں اڳے ݙتی ہئی، اے وی امان سمجھ، جݙاں لوڑ پئی میں ولا گھنساں۔ ایویں بھرا دو ݙیکھ کے آہدی تیݙا وعدہ میں یاد رکھیساں۔ ذرا میݙا وعدہ یاد رکھیں، اڄ جیلے میں منگݨ آیاں توں امیر ہیں، جیلے میں آیاں توں پردہ ہیں، جݙݨ میں آیاں توں وطن تے ٻیٹھا ہیں۔ جیلے میں منگݨ آئی ہاں، ہݨ تیں چا ݙتے، میں چا کے اڳے ویندی ہاں۔ میݙا وعدہ یاد رکھیں، منگݨ اوں ویلے آویں جیلے میں پھردی ہوواں۔ منگݨ اوں ویلے آویں جیلے میں وسدی ہوواں۔ شالا توں آباد ہوویں، شالا آباد ہوویں۔ وقت توں پہلے نہ آویں۔ تہاݙے ٻچڑے جیون۔ بس چا کے ٹر پئی۔ 18 سال برقعاں چ پیندی رہی۔ 10 محرم دا ݙینہہ، صبح the time, سوے پار تے ݙینہہ ہئی، میں ویݨ تے آ ڳیا۔ سوا پار ڄاݨدے ہو؟ سوے پار تے ݙینہہ ہئی، ٻڈھڑے پیو پتر دا ہتھ نپا، تسے پیو گھوٹ دا ہتھ نپا، سامݨے والے ٹٻے تے ونڄ کھڑا۔ ہک دفعہ آسمان والے سورج دو ݙٹھس، وت پتر دو ݙیکھ کے آہدن، منہ توں برقعے لہا۔ علی اکبر نقاب لہائے۔ بزرگ آہدن، پنج دفعہ شبیر علی اکبر دی لاہندی ݙاڑھی چمی ہے۔ وت سورج دو ݙیکھ کے آہدن، اڄ تیݙے اچ گرمی ٻہوں ڈھیر ہے، تیݙے اچ شوخی ٻہوں ڈھیر ہے، میݙا ترائے ݙینہاں دا تسا ہے۔ سورج کوں آہدے کھڑن، تھوڑا جیہاں لحظہ توں گرمی گھٹا چا، میں اپݨے موت دا راہ کھڑا لینداں۔ ایندے میدان دے ویندیاں توݨی، زین توں لہندیاں توݨی گرمی گھٹا چا۔ شبیر آہدے، جئیں ویلے گھوڑے توں لہہ ونڄے، توں گرمی ودھاویں، میں ڄاݨاں، ایندی لاش ڄاݨے۔ میݙیاں بھیݨیں ڄاݨن، میں ڄاݨاں، ایندی لاش ڄاݨے۔ میݙیاں بھیݨیں ڄاݨن۔ بس ٹٻے توں لتھے، بھیݨ کوں آکھ کے شبیر آہدے، میݙی امانت ولا ݙے۔ میں 4 گھنٹے پڑھ ویندا ہاں مضمون۔ سݨدے ٻیٹھو؟ میں پتہ نہیں کتنا کتنا حصہ چھڑیندا ہاں، امان ولا ݙے۔ ایں مٹی تے ٻیٹھی اٹھی تے رنی ہے۔ شبیر آہدے، توں کیوں روندی؟ آہدی، تیݙا وعدہ تاں یاد ہے، میݙا وعدہ یاد کر، جݙݨ میں ڳئی ہم تاں چا ݙتا ہئی۔ منگݨ اوں ویلے آئیں جݙاں ایندی ݙاڑھی لہہ پئی ہے، جݙاں ایندی شادی دی موسم آ ڳئی ہے۔ شبیر آہدے، لوڑ ہݨ ہے، روندی کیوں ہیں؟ بی بی آکھے، پتر تیݙا ہئی، 18 سال برقعاں چ پلیندی رہی ہاں، جیویں شریف دھیاں پلیندن۔ تیݙے پتر دے لتھے ہوئے کپڑے میں اپݨے پتراں کوں پویندی رہی ہاں۔ میں جعفر طیار دی نونہہ ہاں، 18 سال سکدی رہی ہاں، اے منگے ہا میں ݙیواں، ایں منگا کجھ نہیں، میں ݙتا کجھ نہیں۔ حسین آہدے، روندی کیوں ہیں؟ آہدی، اڄ تریجھا ݙینہہ ہے جو ارمان علی اکبر لوائے، میں کفن اچ نہ ٻلساں، میں محشر اچ نہ ٻلساں۔ حسین فرمیندن، کیڑھا؟ بی بی آہدی ہے، اڄ تریجھا ݙینہہ ہے، میں اپݨے خیمے ٻیٹھی ہوندی ہاں، میں ݙیہدی ہاں علی اکبر لنگھدا، منہ تے نقاب ہوندے ہن، کہیں ویلے خیمے دی ایں چنڈ دو ݙیہدا ہئی، کہیں ویلے ایں چنڈ دو ݙیہدا ہئی۔ میں چپ رہی ہاں، سمجھ ڳئی ہاں، اے وی سوالی ہے، میں وی غریب ہاں۔ ہائے، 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 ہائے۔ میں علی اکبر کھڑا پڑھداں، تیݙے ٻچڑے جیون، جیندے واسطے ہݨی حسین the order ہے، نہ پڑھا کرو۔ متاں کوئی مومن نہ رووے، انہاں کیڑھی خبر ہے جو میݙا کیڑھا سوہݨا پتر ہا۔ شالا توں آباد رہویں، آباد رہویں۔ اچھا ول بی بی آہدی ہے، ݙو ݙینہہ آندا رہیے، میں چپ رہی ہاں۔ ایں منگا کجھ نہیں، میں ݙتا کجھ نہیں۔ حسین فرمیندن، روندی کیوں ہیں؟ آہدی، تیݙے آوݨ توں پہلے تھوڑی دیر علی اکبر اڄ میݙے خیمے لنگھ ڳئے۔ میں ݙٹھے تاں اڳے ایندے منہ تے نقاب ہوندے ہن، اڄ برقعے لہائی ودا۔ سڄے کھٻے ݙٹھس، آخر میں ماء ہاں، مٹی توں اٹھی ہاں، ݙاڑھی چم کے آکھے، ماء مر ونڄی، آندا تاں ہیں۔ تریجھا ݙینہہ ہے، سڄے کھٻے ݙیہدیں، کیڑھی شے منگدیں؟ حسین آہدے، علی اکبر کیا منگا ہوئی؟ بی بی آہدی، میکوں آہدا، اماں پھر سڳدی ہیں تاں پاݨی ݙے، میکوں ݙاڈھی تریہہ لڳی ہے۔ بی بی آہدی، مر ڳئی ہوواں، اے پاݨی منگدا رہیے، میں نجف دو ݙیہدی رہی ہاں۔ آہدی رہی ہاں، بابا، دھیاں غریب تھی ڳئیاں نے۔ شالا توں آباد ہوویں یار، شالا آباد ہوویں۔ سارے ٻچڑے جی، اسپیکر والا گھن کے کوئی تھوڑی جی مدد کرے یار۔ جاتی ہوئی تھوڑا جی آواز ݙے، سارے آواز تھکے ودن۔ ولا ݙے۔ بی بی آکھے، اتھاں نہ ݙے۔ ہک جملہ آکھݨا، کتھاں ݙیسیں؟ بی بی آہدی، توں بنی ہاشم دے مرداں کوں سݙ، میں مستوراں سݙیندی ہاں۔ ذرا میݙے خیمے آ، ݙیکھ جݙݨ میں ڳئی ہم، توں امیر ہاویں، بھاویں جو غریب ہاں، ٹریندی کیویں ہاں؟ شبیر مرداں کوں سݙا، بھیݨ مستوراں کوں سݙا، اپݨے خیمے آئی، تبرکات والے صندوق دا ڈبہ کھولیس۔ پہلے پہلے میݙی سئیݨ ہک ڳانا تے مندری چائی ہے۔ بھرا دے ہتھاں تے رکھ کے آہدی، میݙے حصے دا نوی۔ شبیر آہدے، کہیں دے حصے دا؟ بی بی آہدی، ایندی ونڈے دی بھیݨ۔ جیکوں اٹھ توں لہایا، تے آہدی ویندی ہئی، توں متاں سمجھیں میں اٹھ توں لتھی ویندی ہاں۔ میں قیامت تئیں آہدی رہساں، میں تیݙی چڑھی ہوئی جنڄ توں لہہ ڳئی ہاں۔ شالا آباد ہو، شالا آباد ہو، تہاݙے ٻچڑے جیون۔ بس 18 ودھے کیتے نس، چھڑیندا ہئی تے آہدا ہئی لایا۔ 18ویں دفعہ پتر آکھے، یا ٹور نہیں یا سݙ نہیں۔ شبیر آہدے، میں وانگوں ضعیف ہوویں ہا، تئیں وانگوں تیݙا ہی میں گھوٹ پتر ہووے ہا، فوجاں ویڑھ ونڄن ہا، بھیݨیں نال ہوونی ہا، او تیݙے کولوں موت دی اجازت منگے ہا، میں ݙیکھاں کتنا حوصلہ دا۔ علی اکبر پیو دے قدماں تے ہتھ رکھ کے، بابا، اچھا رووو نہیں، اے ݙسو، اے جیڑھا مالی باغ لیندے، اوندا ہر ٻوٹا پھلدے؟ شبیر آہدے، کوئی نہیں وی پھلدا۔ شالا توں آباد ہوویں۔ شبیر آکھے، کوئی نہیں پھلدا۔ علی اکبر آہدے، بابا، وت مالی دی کیویں گزردی؟ شبیر آہدے، جیویں نبھس نبھا چھڑیندا۔ ایویں پیو دے قدماں تے ہتھ رکھ کے آہدے، تہاݙی جیویں نبھے نبھاؤ، کوں میدان راہ لاؤ۔ شالا آباد ہو، شالا آباد ہو۔ اتھائیں شبیر پتر کوں آکھے، ٹر ونڄ، کوئی ٻیا سݙے تاں سݙے، ہݨ تیکوں میں نہ سݙیساں۔ علی اکبر گھوڑے کوں آکھے، ہݨ جتنا تیز بھڄ سڳے بھڄ، میݙا ٻڈھڑا پیو ہے، میکوں میدان گھن ونڄ۔ ساہ مک ونڄن، جملہ نہ آکھاں۔ علی اکبر گھوڑے کوں آکھے، شبیر سر توں عمامہ لاہے۔ زمین دو ݙیکھ کے حسین آہدن، میݙے پیر چھڑیندی ونڄ، اکبر ٹرا نہیں ویندا۔ تریجھے ٹٻے تے پیو کھڑ ڳیا، پتر میدان آیا، سوہݨی جنگ لڑا، نانے دی امت نبی دیاں شکلاں والا سمجھ کے آرام کر کے گھوڑے زین توں لاہیا۔ لاہندی جا تے پتر آکھے، بابا میں لاہندا پیاں۔ شبیر ݙوہیں ہتھ مٹی تے رکھ کے آہدن، اٻاہلا نہ تھیویں، اچھا میں وی آندا پیاں۔ تیݙے ٻچڑے جیون۔ علی اکبر دا بابا میدان ٹرا، حسین آ کے ݙیکھے ہک فقیر ہے، سر اچ کس۔ ہائے جوان، ہائے جوان، ہائے جوانی، ہائے جوان، ہائے۔ چلو، جیڑھا بندہ رو سڳدے، جئیں صرف ݙٹھا ہے، جئیں صرف ݙٹھا ہے، او آکھے، ہائے جوان، ہائے جوانی۔ پیو سامݨے آ کھڑے۔ حسین پچھے کہ تیں کوئی جوان مرائے؟ فقیر آہدے، میں نائی۔ حسین آہدے، روندا کیوں ہیں؟ فقیر آہدے، تیں ݙٹھا جو نائی۔ حسین آہدے، تیں ݙٹھا ہے؟ فقیر آہدے، ݙٹھا ہے، مچیندے یا سوہݨا ٻہوں ہا۔ شالا تیݙے ٻچڑے جیون یار، آباد رہویں۔ جیندا یا سوہݨا ہا، حسین آہدے، نشانیاں ملا۔ ہک میں ودا ڳلینداں، جے نشانیاں مل ڳئیاں، ݙوہیں رلے ڳلیسوں۔ غیرت آلے او پیو سݨدا ہے، ݙیکھݨ آلے آکھے، جیکوں میں روناں گلابی پڳ۔ حسین ٻئے پاسے منہ کر کے آہدے، میں سفید بݨائی ہے گلابی نانے دی امت۔ شالا تیݙے ٻچڑے جیون، توں آباد رہویں، آباد رہویں۔ غریب آہدے، میں تاں سفید بݨائی ہے، گلابی نانے دی امت بݨائی ہوسی۔ اے اشارے دی ذاکر سمجھی کر۔ شبیر آہدے بھئی نشانی، فقیر آہدے جیکوں میں رونداں، اوندی تحت الحنک ولی ہوئی۔ شبیر ٻئے پاسے منہ کر ڳیا تے ٹردے ویلے ماء ٻلیندی رہی۔ جوانی دی اوکھی موت ہوندی ہے، ٹردے ویلے ماء ٻلیندی رہی ہے۔ شالا تیݙے ٻچڑے جیویں آباد رہوے۔ کوئی ٻئی نشانی؟ شبیر آہدے کوئی ٻئی نشانی؟ فقیر آہدے جیکوں میں رونداں تحت الحنک ولی ہوئی۔ شبیر آہدے ٹردے ویلے ماء ٻلیندی رہی ہے، جوانی دی کوئی اوکھی موت ہوندی ہے۔ شالا آباد رہوے، آباد رہوے۔ کوئی ٻئی نشانی؟ ݙیکھݨ آلے آکھے جیکوں میں رونداں، اوندی کئی مدینے بھیݨ آئی ہے۔ شبیر آہدے کیویں ڄاݨدیں؟ آہدے جنگ لڑدا لڑدا آئی، ٹٻے تے ونڄ کھڑدا۔ اے منہ توں برقعے لہیندا آئی، وطن دو منہ کر کے آہدا آئی، توں تانگھاں لا بھرا نوھی ولدا۔ آہدا توں تانگھاں لا بھرا نوھی ولدا۔ آہدا آئی توں تانگھاں لا بھرا جیندا نوھی ولدا۔ بڑی منظوری آلی مجلس۔ تیݙے ٻچڑے جیون۔ بزرگ ذاکراں دے صرف ݙو جملے سݨاوݨن۔ او لوگ چلے ڳئے جنہاں دی ایسی ذاکری تھئی۔ شبیر آکھے او میݙا پتر ہے۔ کیا آکھیس؟ او میݙا پتر ہے۔ حسین فرمائے او میݙا۔ ݙیکھݨ آلے آکھے، ایہو جئیں کوئی موت بھڄیندن؟ ایہو جئیں ݙیکھݨ آلے آکھے۔ پیو آکھے میݙا پتر ہے۔ پیو آکھے میݙا پتر ہے۔ ݙیکھݨ آلے آکھے، ایہو جئیں موت بھڄیندن؟ جملہ اہل سنت جماعت دے بھرا ٻیٹھن انہاں واسطے۔ شبیر آہدے ایہو نیم ٹریندا، اے ساری کائنات نہیں بچدی۔ ݙیکھݨ آلے آکھے کے ہووے ہا، اے کائنات نہ ہووے ہا، ہکو جیندا ہووے ہا۔ آہدے جیلے جنگ ودا لڑدا، میکوں ایویں لڳدا مدینے آلا رسول ودا لڑدا ہے۔ شالا آباد رہویں، آباد رہویں، آباد رہویں۔ ݙیکھݨ آلے آکھے کے ہووے ہا، اے ساری کائنات نہ ہووے ہا، ایہو ہکو جیندا رہ ونڄے ہا۔ آہدے میکوں ایویں لڳدا مدینے آلا محمد ودا لڑدا ہے۔ ݙو ٻئے پڑھاں چا۔ تیݙے ٻچڑے جیون۔ حسین آکھے میݙا پتر، آ میݙے نال ال، میݙے ناں دی پنجویں ہکل پیا مریندے۔ اے تاں ہر ویلے سݨئی۔ شالا کݙاں ایں ٻڈھڑے پیو کوں جوان دی لاش نہ چاوݨی پووے، وت کلھے نہ چاوݨی پووے۔ ہک قدم چیندے شبیر، ݙوجھے قدم تے دعا منگی کر، شالا کݙاں کہیں ٻڈھڑے پیو کوں جوان دی لاش نہ چاوݨی پووے۔ غیرت آلے با چاوݨی پووے تاں شالا کلھی نہ چاوݨی پووے۔ شالا آباد رہویں، تہاݙے ٻچے جیون، آباد رہویں۔ ہر ݙوجھے قدم تے اڳوں ول آندے، جیکوں میں رونداں تیݙا پتر ہے۔ شبیر آکھے میݙا پتر ہے۔ وت ݙوجھے قدم تے اڳوں ول آندے، جیکوں میں رونداں تیݙا پتر ہے۔ شبیر آکھے میݙا پتر ہے۔ اڄاں کئی قدم علی اکبر توں حسین دور ہئی۔ فقیر ݙٹھا ہے، اکبر دے بابے مٹی دا آس رکھدا ہے۔ ایویں اوکھا ٹر کے پتر کولوں آ ڳئے۔ حسین پتر دا سر چا کے ہک دفعہ ݙاڑھی چمی ہے۔ وت فقیر دو ݙیکھ کے حسین آہدے، جیکوں توں روندیں اوہے۔ شالا آباد ہوویں، آباد ہوویں، آباد ہوویں۔ فقیر اکبر دے بابے دے قدماں تے متھا مار کے آہدے، ہے وی اوہو، من ڳیا، ہے وی تیݙا۔ شبیر آہدے، نشانیاں ملائیاں نی، نوی منا۔ ہݨ کیویں منائی؟ آہدے، نشانیاں ملائیاں نی۔ میں ݙیہدا آیاں، تیݙی ݙاڑھی کالی آئی۔ او میݙے نال ٹردا ہے، میں ݙیہدا آیاں، ݙاڑھی کالی آئی۔ ہکو دفعہ پتر دی ݙاڑھی چم کے میں رو ݙٹھئی، چٹی جو تھی ڳئی آئی۔ من ڳیا، توں ایندا ٻڈھڑا پیو ہیں، تیݙا پتر ہے، اتھائیں ختم۔ تھکاوݨ مقصد ہی نہیں۔ تیݙے ٻڈھڑے جیون۔ جیلے پیو آئے، پتر دا سر چائے، اتھائیں رکھیس۔ بزرگاں دا ویݨ ہے، تیکوں سمجھ آیا تو۔ پیو ہک دفعہ ݙاڑھی چمی، علی اکبر برچھی تے ہتھ رکھے۔ پیو منہ چمے، علی اکبر برچھی توں ہتھ چائے۔ اوکھا جیہا ویݨ ہے یار۔ پیو ݙاڑھی چمی، پتر برچھی ہتھ رکھے۔ پیو منہ چمے، اکبر برچھی توں ہتھ چائے۔ جیلے پنجویں دفعہ علی اکبر جگر تے ہتھ رکھے، شبیر آہدے، درد ای۔ برچھی دا درد ای۔ علی اکبر آہدے، بابا، ایں توں ٻیا وݙا کیڑھا درد ہووے، تیݙے ݙیہدے جو میں مر ونڄاں۔ او بابا، توں ہی ݙیہدا ٻیٹھیں، میݙے ساہ مکدے ویندے۔ او میکوں کیویں گھنواں، او بھیڑی دروازے تے۔